ہک سوال کرساں۔ ٹھیک ہے، پچھ۔ او کیڑھی شے جیڑھی اساں دھویندے ہیں یعنی گندی تھی ویندی؟ ستھݨ۔ نہیں، کی ستھݨ؟ ستھݨ ہوندی کی شے؟ ستھݨ تے میاں دی تے نہیں۔ اے سوال دا جواب میرے کوں ݙے، تیں جواب غلط ݙتے۔ میاں دی تے نہیں، تیکوں کوئی نہیں پتہ۔ میرے کوں پتہ، میں تیکوں آہدا پیا، ݙس میرے کوں۔ کی شے پچھئی؟ میں آہدا پیا، ہک شے کوں دھویندے ہیں، لیکن صاف تھیوݨ دے باوجود او گندی تھی ویندی۔ اے ککڑی والا پپوٹا۔ ہاں؟ ککڑی والا پپوٹا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھرا، ہک سوال کرساں تیں تے۔ حکم کر۔ او کیڑھی شے اساں دھویندے وی ہاں، یعنی کہ اس کوں صاف تھی ونڄݨا چاہیدا، لیکن او صاف نہیں تھیندی، حتی او گندی تھی ویندی، او کیڑھی شے؟ او میں تاں آہنا ہاں، ککڑی والا پکاٹا ہوسی۔ تھوڑا ایکسپلین کر، تھوڑا ڳالھ کوں وضاحت کر، کی شے آکھݨا چاہنا ہے توں؟ او یار، او ککڑی مطلب ہے، صاف کرو نا، تو او وت گندی رہنی، مطلب زیادہ اور خراب تھی۔ ککڑی نا پکاٹا جیڑھا ہونا ہے نا، او والا۔ نہیں دے سڳدا صحیح جواب۔ ہاں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے برادر، خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ سوال کریساں، جواب ݙیسیں؟ ݙس۔ او کیڑھی شے جیڑھی اساں یعنی کہ دھویندے وی ہاں، اس کوں صاف تھی ونڄݨا چاہیدا، لیکن الٹا او گندی تھی ویندی ہے، کی چکر ہے؟ لوݨ والے پاݨی نال دھو نا۔ ہاں۔ وت کے جی؟ وت کے جی وی؟ لوݨ والے پاݨی نال دھو تاں ٹھیک تھی ویسی۔ کیاں ٹھیک تھی ویسی؟ الٹا او گندی تھی ویندی ہے، صاف تھیوݨ دے بجائے او گندی تھی ویندی ہے۔ اے وت تیکوں پتہ ہوسی۔ میں تیرے کوں پتہ کراں، توں میرے کوں پتہ کرݨا ہے۔ تیکوں پتہ ہوسی۔ بھرا، توں ݙس لڳا۔ کوئی نہیں پتہ۔ ہاں؟ کوئی نہیں پتہ۔ اساں بھائی ہیری منی ہے، توں ݙس لالا، اساں ہیری من چھوڑ۔ پہلے کوشش تے کر، جنرل نالج the عام سوال ہے۔ یار، ساکوں کوئی نہیں پتہ نا۔ کوئی نہیں پتہ؟ نہ۔ پکی ڳالھ ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے بھرا، کی شے بݨیندا کھلوتا ہے؟ چکن شوارما۔ ہاں؟ چکن شوارما۔ اے کتنا عرصہ ہو ڳیا کم شروع کیتے پئے؟ الحمدللہ، 3 سال تھی ڳئے۔ کم تقریباً تیݙا نفع چ ویندا پئے یا نقصان چ ویندا پئے؟ شکر اللہ پاک دا، ٹھیک ہے۔ ہک سوال تیں تے کریساں، ٻہوں مزیدار سوال ہے۔ کیڑھا؟ ہسدا کیوں ہے؟ سب اور ڳالھ تے کرو میرے کوں۔ اچھا، ڳالھ سُݨ۔ بکا ہک شے اساں اس کوں دھویندے ہاں، اچھا۔ لیکن صاف تھیوݨ توں بجائے او گندی تھی ویندی۔ اے کی چکر ہے؟ اے تاں مینوں نہیں پتہ۔ ہاں؟ کوئی پتہ نہیں۔ کوئی پتہ کوئی نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما، کیا حال ہے؟ خیریت ہے؟ خیریت ہے جی۔ طبیعت سیٹ ہے؟ سیٹ ہے۔ سردیاں چنڳیاں گزردیاں پئیاں؟ الحمدللہ۔ ہک تے سوال کرساں۔ جی۔ ماما، ہک شے یعنی کہ دھویندے ہاں، اس کوں صاف تھی ونڄݨا چاہیدا، لیکن او صاف نہیں تھیندی، گندی تھی ویندی۔ پاکستان وچ سب دو نمبری وا، صاف نہیں تھیوے۔ نہیں، نہیں، اے سمپل جیہا سوال ہے، پاکستان دے ذکر ہی کونی۔ اے عام جنرل نالج ہے۔ صاف نہیں تھیندی نا۔ ہاں؟ صاف نہیں تھیندی۔ صاف کون کریسی؟ ہاں؟ صاف کون کریسی؟ میں تو سوال کردا پیا نا۔ اس کوں صاف کرݨ دی کوشش کرنے آں، صاف ہی کرنے آں، لیکن او تھیندی نہیں۔ محنت ہووے تو گندی تھی ویندی او۔ نہیں، محنت ہووے تو اچھی نہیں۔ ہاں؟ محنت نہ ہووے، اچھی نہیں۔ ماما، تے سوال دا جواب مطلب نہیں آندا۔ نہیں۔ نالی۔ بھرا، توں ݙس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بولو خیر تے بڑا جڑ کے آئے۔ یار، میرے کوں پتہ لڳے وے تساں انٹرویو گھنے تے۔ انٹرویو تاں بڑا کافی ٹائم تے گھندے ہوندے ہیں۔ کائے نہ گھنسو نواز شریف۔ کتھوں توں آیا؟ کتھوں توں آیا؟ تقریباً 2-3 کلومیٹر بھڄ کے تے نہیں آیا؟ نہ، نہ، تھائیں کھڑا، او کھلی ہے میری دکان۔ اچھا، دکان تے کیڑھا کم کردا ہے؟ میں فارغ ہاں۔ میں دکان ہی ہے تے فارغ ہی ہے، کی چکر؟ دکان بچے ٻیٹھے نا۔ اچھا، بچے ٻیٹھے، مطلب دکان تے یہ کم کردا ہے۔ جی، جی۔ ہک سوال کریساں۔ ہاں، کرو۔ او کیڑھی شے دھویندے وی ہاں، او صاف تھی ونڄݨی چاہیدی، لیکن او صاف نہیں تھیندی، الٹا گندی تھی ویندی، او کیڑھی شے؟ ہاں۔ بس سوال کر دوبارہ۔ سوال میں اے کردا پیاں، ہک شے اساں اس کوں دھویندے ہاں۔ اچھا۔ یعنی کہ دھوݨ دے باوجود اس کوں صاف تھی ونڄݨا چاہیدا ہے نا۔ ہاں، ہاں۔ او الٹا گندی تھیندی۔ جیڑھی شے نال دھویندے ہاں، او گندی تھیندی ہے یا جیڑھی شے جیڑھی شے کوں دھویندے، او الٹا گندی تھی ویندی۔ بڑے بابا لا مار کے آئے، میں آہدا پیاں تیکوں جواب ݙے، جواب ݙے۔ پاݨی تاں نہیں۔ پاݨی کی نہیں؟ پاݨی میں تیکوں ݙساں۔ ہاں۔ کوئی چیز ہی خراب ہے۔ ہاں۔ پاݨی جو ونڄ کے اس کوں دھویسو نا، ہاں۔ او اگر اچھی تھی ہے نہیں، شے اچھی تھی ہے نہیں، تو پاݨی گندا ہووے نا۔ نہ ماما، نہ، اے غلط ہے توں۔ اچھا۔ ہک واحد شے توں آپ ݙس۔ او اس ٹائم we توں اپݨی اکھیں نال ݙیہدا وی پئیں۔ ہک کوئی نکی ہنٹ ݙیندا پیا۔ ہاں؟ عینک ہی نہیں۔ عینک ہی نہیں، گوریا۔ صاف کر، صحیح رکھ، سی وی رکھ، پئی رکھیں تو صاف آئی بس۔ اکھیاں تاں نہیں۔ نہ، اکھیں کی؟ کونی پتہ؟ کہیں کوں پتہ ہے بھئی سوال دا جواب دا؟ چپلی۔ ہاں؟ ہاں، بڑا میں تو کس ݙساں۔ چپلی۔ ٻی منہ تے اور کہنا ݙاند ہو نہیں۔ چپلی۔ اے تو ساری شے چپلی۔ میں نے آواز گندی تھی۔ چپلی دھو کے کمرے رکھ دے، بعد گندی تھی ویندی۔ دوستو، تقریباً تساں آپ پچھے عوام ݙیہدے پئے ہو، ساراں کوں پتہ کیتے، لیکن کہیں کوں وی جواب نہیں آندا۔ جواب میں ݙینداں ماما، جواب اے ہے، اساں زمین کوں دھوینے آں، ٹھیک ہے، دھوݨ دے باوجود آتی گندی تھی ویندی۔ اے زمین ہے۔ بہت اچھا۔ تے ہک میں پاکستان دا نعرہ میرا سارا ڈنڈ گھتݨی ہے۔ پاکستان زندہ باد۔ اے آواز، آواز، آواز مارو، مارو۔ تھوڑا اچا آکھو، پتہ لڳے پاکستان تے کھلوتے ہو۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ میانوالی پوائنٹ ساݙے چینل دا ناں ہے، بے شک ݙیکھݨا چاہو تساں ݙیکھ سڳدے ہو۔ میانوالی پوائنٹ، یوٹیوب، فیس بک، بے شک تساں ݙیکھ سڳدے ہو۔